مسلمانو، پاک بی بی کتنی خوش قسمت ہے، جینکوں کہیں ویلے بی بی خدیجہ چھولے کھلاوے ہا، کہیں ویلے مٹھا محمد سینے لاوے ہا۔ لیکن مسلمانو، 9 سال بی بی اماں نال وقت لنگھایا، نویں سال اوندی اماں کوں رب آپ کنے سݙایا۔ اے پچھو ہنائیں کنوں جیندا ابا مر ڳیا ہووے، پچھو ہنائیں کنوں جیندی اماں دنیا توں ٹر ڳئی ہووے۔ اڄ پیو ماں والے جݙاں گھر وچ ویندے، اماں بسم اللہ، بسم اللہ آکھیندی ہے، ذات ابے دی بھاکل پیندی ہے۔ لیکن جݙاں یتیم گھر وچ ویندن، کمرے وچ انج نظر کریندن، ٻاہر انج دیدیں کوں ٹکیندن۔ میݙا ابا ہووے ہا، میکوں ابا بھاکل پاوے ہا، اماں سینے نال لاوے ہا، میݙا بابا میݙے حال ونڈاوے ہا۔ مسلمانو، جیڑھے ویلے سیدہ خدیجۃ الکبریٰ دے وصال دا وقت قریب آیا، بی بی سر مدنی دے قدمیں جھکایا، آہدی ہے، یا رسول اللہ، او ٻیاں دھیریں پرنائی ویندیاں، اے معصوم زہرا کھڑائی ویندیاں، تیݙے لیکھے لئی ویندیاں۔ سئیں منت لواہے، میݙی معصوم دا خیال کراہے، ایکوں اماں دی کمی محسوس تھیوݨ نہ ݙیواہے۔ حضور سئیاں ہنجوں نی رکدیاں۔ مسلمانو، جیڑھی حیاویں والی گھر والی سارے جہان کوں ٹھکراوے، حضور دے قدمیں تے سب کجھ قربان کر ݙکھاوے، اوندی موت ویلے میݙا محمد کیوں نہ نیر وہاوے؟ پاک بی بی آہدی ہے، یا رسول اللہ، تھوڑا وقت جے اوݙے چلیے ونڄو، میں اپݨی دھی نال کلھے ڳالھیں کریندی آں۔ جݙاں حضور اوݙے ول ڳن، پاک بی بی خدیجہ اپݨی دھی کوں سݙیندی ہے، سینے نال لیندی ہے، آہدی ہے، میݙی ٻچی، میں ویندی پئی آں، ہݨ مکلیندی پئی آں، جے رب میکوں جیواوے ہا، اماں ہمیشہ تیݙے رلے نبھاوے ہا۔ میݙی ٻچی، جیڑھا ابا تیݙا چادر مزمل دی پئی ٻیٹھے، عرشیں والا قرآن اچ مزمل دے لقب ݙیوائی ٻیٹھے۔ میکوں بابے کنوں چادر منگ ݙے۔ اڑی اماں کیا کریسیں چادر؟ آکھے ایہا چادر اپݨا کفن بݨیساں، کفن بݨا قبر اچ نیساں، ساری مصیبت کنوں اپݨے آپ کوں بچیساں۔ جئیں ویلے بی بی فاطمہ میݙے سوہݨے نبی کنے ڳئی ہے، آہدی ہے، مٹھا بابا، میݙی اماں چادر منگدی ہے۔ اڑی بی بی کیا کریسیں؟ آکھے، آہدی ہے، کفن بݨیساں، ایہا پا تے قبریں ویساں۔ میݙے مدنی دیاں ہنجوں لڑھ ڳئے۔ فرمائے نے، خدیجہ، اے تاں میݙی چادر منگدی ہے، جے میں محمد دے جسم دی کھلڑی منگے، ول وی ݙیوݨ کیتے تیار ہاں۔ مسلمانو، جݙاں مدنی چادر عطا فرمائی اے، جبریل سلام آن ول آئے، آہدے، یا رسول اللہ، میݙا رب آہدے، محبوبا، چادر واپس گھن گھنو۔ سئیں جئیں سب کجھ میݙے کیتے کیتا قربان اے، اوندے کیتے جنتی لباس پیا بھڄیندا رب رحمان۔ سئیں جئیں ساری زندگی جیڑھی تیکوں خوش فرماوے، نئیں چھکدی چھڑا چادر پا تے آوے۔ نہ نہ، اوندے کیتے رب جنت اچوں لباس بھڄواوے۔ مسلمانو، جیڑھے ویلے پاک بی بی خدیجۃ الکبریٰ مکلایا، مدنی سئیں قبر کوں ونڄ بݨوایا، دفن کرݨ کیتے سوہݨا نبی قبر اچ سمایا۔ تے مدنی دا فرمان ہے، فرمائے نے جیڑھے ویلے میت کوں قبر اچ سماہے، اوندا رخ ہے جیڑھا سجھ ابھار ݙے وی نہ کراہے، اتے وی رخ نہ کراہے، میت دا منہ ہے جیڑھا بیت اللہ ݙے کراہے۔ میݙے آقا کریم جئیں ویلے اپݨی گھر والی کوں قبر دے وچ سمائے، رخ بیت اللہ ݙے کرائے، تھوڑی دیر تھئی اے، رخ بیت اللہ کنوں ہٹ تے سدھا تھی ڳیا اسمان ݙے۔ سرکار نے ول بیت اللہ ݙے کیتے، ولا اسمان ݙے رخ تھی ڳئے۔ ذات نبی دی مونجھی تھئی اے، میݙا اللہ، اے ہووے تیکوں وی خوش کرݨ آلی، میکوں وی خوش کرݨ آلی۔ سئیں دا رخ کیوں کعبے کنوں پیا بدلیندے؟ جݙاں محبوب مونجھ ݙکھائی اے، آواز عرش توں آئی اے۔ اللہ فرمائے، محبوبا، جیڑھی تیݙی وی غلامی اچ وقت نبھاوے، میݙے حکم تے زندگی لنگھاوے، نہیں چھکدی جو چھڑا ݙیکھے کعبے ݙے۔ میں آہداں ہر ویلے نہ ݙیکھے بیت اللہ ݙے، جئیں تیکوں خوش کیتے ہر ویلے ݙیکھے خود اللہ۔ سئیں میں ݙے ݙیکھے۔ یارو، شان والی بی بی ہوسے یا کائنا؟ مسلمانو، حضور سئیں ساری زندگی ہوندے نال وفا ہوندی کوں یاد رکھے، اتنی محبت جو ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا سئیں فرمیندی ہے جو ہک موقع، کافی عرصہ گزر ڳئے سیدہ خدیجۃ الکبریٰ دے وصال کوں، حضور سئیں باقی ازواج مطہرات وی ہن، میں وی نکاح سوہݨے نبی سئیں نال کروا گھدم۔ فرمائے نے ہک ݙیہاڑے حضور سئیں گوشت گھن آئے تے فرمائے نے، اے گوشت پکاؤ۔ آکھے، اڄݨ گوشت بݨیندی ٻیٹھی ہم، گوشت کوں میں سیٹ کریندی ٻیٹھی ہم تے سوہݨے نبی سئیں فرمائے، عائشہ، جی صدقے ونڄیں محبوبہ۔ فرمائے نے، اڄ شوربا کجھ زیادہ کریں۔ آکھے، میں عرض کیتی ہم، سوہݨا، کوئی مہمان امدے پئے؟ فرمائے نے، مہمان کائنی امدے پئے، میں سݨیے جو خدیجۃ الکبریٰ دیاں سہیلیاں مدینے آیاں ودیاں نا، ایہو گوشت میں محمد ہنائیں کنے پڄیساں۔ آکھے، میکوں حسرت جو تھئی ہے، ݙو گھر والیاں ہوون نہ سہی، ولا انہیں وچ حسرت ہوندی ہے، رشک ہوندے جو اوندے نال زیادہ محبت نہ ہووے، میݙے نال ہووے۔ پاک بی بی آکھے، میں کھلدے ہوئے آکھے، یا رسول اللہ، سئیں ہر ویلے خدیجہ خدیجہ کریندے وے سئیں، میں تاں سݨیم جو او ٻڈھڑی ہئی بی بی۔ سئیں ݙو شادیاں پہلے ہو چکیاں ہن، تریجھی شادی تہاݙے نال تھئی ہے، لیکن ہݨ اللہ سئیں تہاکوں نوجوان گھر والیاں ݙتن، سئیں خوبصورت گھر والیاں ہن۔ سئیں ولا وی خدیجہ خدیجہ پیا تھیندے۔ فرمائے نے، میں تاں ایویں ڳالھ چلائی اے، مدنی جو گردن جھکائی اے، روندے روندے مدنی دی ݙاڑھی مبارک پُس ڳئی۔ حضور فرمائے نے، جیڑھے ویلے سارے جہان میکوں ٹھکرایا ہا، ایہا خدیجہ ہئی جئیں سارے کنوں پہلے اسلام دا نعرہ لایا ہا۔ سب کجھ میں محمد دے ناں تے قربان کر ݙکھایا۔ مسلمان۔